دی وی مخالفت کردا ہے دسانا تو مینو رب نو مندا تا کس نو رب مندا ہے اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام فرمان لگے اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت ابراہیم علیہ السلام فرمان لگے ہاں سچے میں توڑے بتاں دی مخالفت کردا نہ انہاں نو رب مندا نہ تینو رب مندا نمرود کہن لگا و تو دسا نہ کس نو رب مندا ابراہیم علیہ السلام فرمان لگے میں اس رب نو رب مندا جیڑا تیرا بھی رب میرا بھی رب سب دا رب